دعا برائے ظہور امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا۔ یا رب صل علی محمد وآل محمد، یا قائم آل محمد ادرکنی فی سبیل اللہ۔ بادشاہ اللہ ذکر دا واسطہ ای، مومناں دا ٹرایا، بانیان دا صف ماتم وچھایا، علماء ذاکرین دی پڑھائی، میں حقیر دی نوکری، پیشی دی لٹھی منظور تے مقبول۔ اس نگری دے بانیان دے جتنے نوجوان بزرگ دنیا چھوڑ ڳئے، خالق درجات بلند فرما، خصوصاً زوار ذاکر اہل بیت خان غلام عباس خان صاحب، درجات بلند فرما۔ اسد عباس نوں ملک دا ذاکر بݨا، مرشد دا ذاکر بݨا۔ پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور۔ صلی علی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سفر کرݨا ہے، حاضری ہو ڳئی، تہاݙیاں دعاواں نال سفر جاݨا۔ اچھا، نوکر سائیں، وقت بالکل تھوڑا ہے، بہت بڑا جلسہ۔ مالک اسد عباس نوں مزید رنگ لاوے۔ اے خاندان، اے پورا علاقہ ہمیشہ آباد ہووے۔ او گھر ہمیشہ وسن جنہاں گھراں چ حسین دے عزادار وسن۔ بے اولاداں نوں مالک حیاتی آلے بیٹے ݙیوے۔ چمن عباس نوں مالک حیاتی آلا وارث ݙیوے۔ ہے اجازت سبق سݨاواں؟ شاگردوں پارے غازی دا دکان تے علم سجائی ٻیٹھا ہے۔ دکان دا محض بہانہ ہے، دشمن دا جگر جلائی ٻیٹھا ہے۔ دعا ہو ڳئی۔ ہک شعر قصیدے دا، ہک میں طالب دعا۔ اچی صلوات پڑھو۔ اے کعبے کوں قبلہ، بانی بابا تہاݙے سامݨے کافی دیر تے ٻیٹھے۔ ہے اجازت؟ چاچا غلام عباس، میکوں وطن دے سرداراں دی دعائیں دی ضرورت ہے۔ شعر نہ پڑھاں ہا، لیکن بھائی صفدر پڑھدا، دعا پئی ملدی ہے۔ بی بی کعبے دے کول آئی، ݙٹھا دروازہ بند۔ بی بی آہدے، دیوار دروازہ بند ہے، میں بتول ہاں۔ آپ کہنا آئی، اللہ آکھے تے میں آئی ہاں۔ میں واپس ہٹدی ہاں۔ زوار صاحب، بی بی آکھے واپس ہٹدی ہاں، دیوار تڑپیے تے جیڑھی ڳل کیتی سی سݨاواں، سر چا تے میݙے پاسے ݙیکھ، ہاں بھئی بول، کعبے دی دیوار لکھ بسم اللہ سردار۔ خان جی، لڑݨ بھڑݨ دا میکوں ݙا نہیں آندا۔ توجہ ہووے تاں شعر مکمل کراں۔ بھائی اللہ بخش، مالک تہاݙی زندگی کرے۔ جیڑھا جشن، جیڑھا مجلس اچ آݨ شریک ہوسی، تیکوں ݙیکھ رباعی۔ ایں در توں پیندا بھیک ہوسی، جے شاکر اڄ ہے نیت صفا، وت لولا لنگڑا ٹھیک۔ ٻولی کاہو دی۔ وقت شناس ہووݨا ضروری ہے۔ بسم اللہ سردار، لکھ بسم اللہ سردار، تیݙی خاطر رب نے گھر بݨوایا ہے۔ رب دے گھر کوں حیدر پڑھدا پیا اسد خان، چہلم ہوندا 40 ݙینہہ دے بعد۔ تے جیندے ݙکھ میں پیا پڑھداں، زوار صاحب، سال دے بعد بی بی نے بھرا دا چہلم۔ او بھرا دا مومنا، ترائے بھیݨیں قید نبھا کے ٻہوں اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر دے شاہ۔ جوانیاں نصیب ہوون۔ جی بابا، نوکر جو ہے۔ لکھ دفعہ جوانیاں نصیب ہوون۔ ٻہوں اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر۔ ترائے بھیݨیں قید نبھا کے، ٻہوں اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر دے۔ بسم اللہ آکھاں۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ بسم اللہ آکھاں۔ ٻہوں اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر شاہ۔ نوکر سیدزادہ۔ جی بابا، لکھ دفعہ آکھاں۔ نوکر جو ہاں۔ اوکھیاں لتھیاں، معاملہ توں اکبر۔ پڑھدا پیا رڄ رلیاں کپارا، وے عباس اتے سارے شام دے حال سݨا کے، بی بی اڄ غازی جیندا عاشق ہاویں، سم شام پئی اوہا میلا چولا۔ بی بی آہدے بھیݨ اڄڑ کیوں آئی جی؟ جیندا عاشق ہاویں، سم شام پئی اوہا میلا۔ لکھ دفعہ، لکھ دفعہ بابا، نوکر جو ہاں۔ پڑھدا پیا رڄ رلیاں کپارا، وے عباس اتے سارے شام دے حال سݨا کے، بی بی آہدے غازی جیندا عاشق ہاویں، سم شام پئی اوہا میلا۔ پڑھاں علی دی غربت جی۔ نوکر جو ہاں۔ جیندا عاشق ہاویں، سم شام پئی اوہا میلا چولا پا کے۔ زندگی دا پتہ کائے نہیں۔ 2-4 منٹ میݙو ݙیکھ بھئی، اساں عرشاں دے بخت ہووݨی، ݙاݙے دے درجات بلند ہووݨی۔ چھٹ ڳئیاں قیداں، 53 چوں ترائے، 120 پردہ داراں چوں 12، 85 چوں نو یتیم۔ وطن آلیاں، دیگر دے ݙینہہ آئی، ٻڈھا ویݨ آئے سجاد۔ جی اماں، بی بی آہدی دعا منگ، دیگر دے ݙینہہ ہووے، میں بھرا دی نگری ݙیکھاں۔ جوانیاں نصیب ہووݨی، جوانیاں نصیب ہووݨی۔ وطن دے سرداراں رت روکیا تے اماں، توں دعا منگ، میں آمین آہداں۔ خان جی، علم دی قسم ہے، بی بی دعا منگی۔ کہندے غلام عباس، سجاد نے آمین آکھی۔ ہک زمیندار ہے جیندا ترائے محملاں تے نگاہ پئی ہے۔ اسمان دے پاسے منہ کر کے کھڑا تے میݙا اللہ، کݙاہیں او ݙینہہ ہوسی میݙے کن سݨسن۔ اکبر دے پالݨ آلی ماں دی قید چھٹ ڳئی ہے۔ وطن دے سردار، ہوئی اے ڳل میݙی سیݨ محمل سݨی ہے۔ بھئی صفدر، بی بی وے تڑپی ہے، جیویں پکھی نوں غاز لڳدا ہے۔ روکیا جے سجاد، جی اماں، میݙا لال میݙی سواری آلا محمل ٻلہا۔ سجاد آہدے اماں تھک پئی ہیں، بی بی آہدی تھک نہ پئی، سکدی ودی ہاں، میکوں بھرا دا مکھاݨی مل ڳئے۔ وسدا راہویں، وسدا راہویں۔ بی بی آہدی مکھاݨ جھلیندی ہاں، محمل ٻیٹھے۔ روکیا جے ٻچڑا، سامݨے زمیندار جیڑھا کھیتی دے ٻنے تے روندا کھڑا، ایکوں سݙ گھن آ۔ وطن آلیا، امام ٹریا ہے۔ زمیندار ݙیکھ رنگیا جے مسافر پردیسی، ہر کوئی پاݨی روندا ہے، توں خون ودا روندا ہے۔ جوانیاں نصیب ہووݨی، جوانیاں نصیب ہووݨی۔ کئیں روایا ای؟ سید آہدے شام کھا ڳئی ہے۔ آہدے زمیندار تے میݙے تھکے ہوئے پردہ دار روئن، کیڑھی ڳل کیتی ای؟ وطن دے سردارو، زمیندار آہدے مسافر، میں تاں اللہ نال ہنج دے جھیڑے لئی کھڑا ہاں۔ آہدا کھڑا میݙا اللہ، کیڑھا ݙینہہ ہوسی اکبر دے پالݨ آلی ماں دی قید مکسی۔ جوانیاں نصیب ہووݨی، جوانیاں نصیب ہووݨی۔ بس زمیندار اکھاں تے پٹی ٻدھی، بیمار دے ہتھ اچ ہتھ پاتا۔ محمل دے کول ڳئی، غریب آہدے اماں زمیندار آیا کھڑی۔ بی بی آہدی ٻچڑا ایکوں آکھ میݙے محمل دے قریب آوے۔ وطن آلیو، زمیندار بھائی ادب دا سر جھکایا۔